واجہ کتب خان، تو چیا دلا جیڑے پریشان ئے؟ تئی دو چک سیریں، اللہ گوازینی، تئی پیرک ترنندہ مردمے بتا، بجاری داتا، تو چیا پریشان ئے؟ اے مردمان نام ہم نہ یاد ایں کہ من پیرکا گوشتا گوں تو شنی کرا برو، اے ترا بجاری بدلا دیاں۔ انو پس گران ایں، بلے آ مردماں کہ پس ما داتا، انو پیرکا آو ظاہر ایں من دینتے۔ من یاد ایں گوشتی یکے قاسم نامینی، یکے دلمراد۔ مرچی برے من رواں چو گاڑی کے چاراں ہمشانی کرا، وتی ہمے پاچن کے داتگا من او لازم بے ہچ نہ کناں۔ منی گا پیرکا دو داتگا، دو اش نہ دے، یکے من لازم دیاں۔ برے من رواں حالش گراں۔ آپ تنگا من دم کو ہوا۔ من کہتے کنٹگا من السلام علیکم۔ السلام۔ واجہ تو ڈاڈ وش ئے؟ الحمدللہ، الحمدللہ، تو حالاں بدے واجہ۔ دگہ خیر وش ئے؟ شکر ایں اللہ پاک۔ ما واجہ ادا لوگی درگیجگایاں۔ اچھا۔ جد گرم ما یالا چکر رگاں، اے مرد نام مشی دلمراد ایں۔ اچھا، اچھا۔ تو اے دلمراد لوگا نزانے کتاں گری؟ دلمراد خیر من ترا کسترین نام یاد نہیں۔ ایشی نماسگ نام قاسم ایں۔ بلے، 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 یبرے بگو، یبرے بگو۔ خیر، آو کماش ای نام، بلے قاسم ما زانا ای نماسگا۔ زانے؟ بالکل تو زانا۔ تکلیف بے منا ہمشی لوگا رسینگو۔ بلے چون خیر ایں؟ جی او کار ایں، منی پیرک وہدی مردم بتگاں۔ بلے، گپ بلے۔ تران شانی بتا، دیوان بتا۔ اچھا، نو منا اچھا، پیرکا اچھا۔ حال داتا کہ یعنی دلمراد نامی نے منی سنگت بتا، مرچی من رواں بلے، کرا۔ بلے، بلے، بس آئیے ٹھیک ہے۔ میری طرح برا۔ ارے۔ اگر دلمراد ہمودا بی بی، او، بیا، ارے۔ بیا، بیا۔ ہونا رنگا من یلہ دے کانے۔ پیرو، من ترا گو کہ کاروبارے کنے، شریں، وتا چنے ٹائنے دگہ مخلوقانی وڑا۔ تو گو ٹرک کے من گو زیریں، تو گو اینا کہ ٹرک کے انجن رو۔ لوگ شتاں، زر تو جت پت کتاں، آ چہ مشکتا چی اتکے۔ اشی کرائی لوگا میں سر کپتا۔ ہاں؟ وقتی یاد منا مگیس، و سارے دلے مریض ہوں۔ چہ تو منا کشے پدا۔ تئی پیداگ چہ منی برد ات یک من ساعتے شیس گوازگے۔ تو ہمائے من جہل کپان روگا جہلا۔ اللہ واران بکن۔ واجہ گیٹی وشیں۔ آہ۔ بلے ہمے واجہ تی نام کئے کہ تو کمنا جست بکنا؟ بو واجہ کتب خان ایں۔ اے؟ واجہ کتب خان۔ واجہ کتب خان، ہاں؟ آہ۔ اچھا تو کم جست کنا واجہ کئے تو آرتم پتہ نہ، من گوشاں کم شر شر نہ بو، واجہ کتب خان ایں۔ واجہ کتب خان۔ آہ۔ واجہ کتب خان، بیا۔ اوہو۔ اے پیرک ہمدا ایں؟ جی ہو۔ بیا، پیرک ہمدا ایں؟ جند ہمدا ایں۔ ہاں، برے۔ وعلیکم السلام جی۔ واجہ تو جوڑ ئے؟ وش ئے؟ واجہ تو جوڑ ئے؟ تو ڈاڈے، برابر ئے، وش ئے؟ الحمدللہ۔ برا آپی تھی بیا۔ آپی تھی بیا۔ دیکھو واجہ تو ڈاڈ وش ئے شری سرا۔ تو وش ئے ڈاڈے۔ نا پیرو کئے؟ منا واجہ تو نزانگے۔ واجہ ما ما کسانے نے تو ما نیتا بلے منی پیرکا گوشتا۔ پیر رستم خان واجہ۔ آو، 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 30 سالے عمر بی۔ جی، او ما رستم خان نواسگاں۔ واجہ سیادے نے چہ پت ہم من وتی سمجھو۔ ہر دوستے مردے بوتا، منی واجہ کارے، منی بلائے دوستے بوتے پہ۔ ما رستم خان واجہ نواسگاں، من نام کتب خان ایں۔ آو، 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 جی، آو۔ تو کسان تے۔ جی، آو۔ تو پیدا کتے۔ او مرچی ما کو راو۔ لٹو کی پودنی بھی داگو۔ ہاں، گڑا ہمشی یاد ہے، چا واجہ یاد ہے۔ دستانی گریب پیسرا ما ورشے نہ کو جوڑ وش ہے۔ الحمدللہ۔ ونڈو عالم دے جوڑ۔ الحمدللہ وش۔ نظر کمزور کار نہ کرنا۔ جی، او میار شمار نہیں۔ ہمیں وڑے۔ او۔ ہاں، واجہ کے۔ اے واجہ ہمسائگاں۔ ناگمان چکے۔ ناگمان واجہ چکے۔ ہاں، تو حال کا تو ان کو مر میں پیرو کو اللہ مال کو تو شکر ترا دنگا سامان ہے۔ اسٹارٹ ہو جائے، انجن چالو ہے، اندر آؤ، نٹ بوٹ ڈھیلا ہو رہا ہے، انجن چالو ہے۔ حال کا تو خیریت کا ہے۔ جی، او ما شمے چارگا کمو اتکاں۔ جی، او۔ منی ہما ٹیمبا کماش، یعنی حیات بتا، سلامت بتا۔ جی، او۔ اشیا منا گوشتا گوں کشی ما مثال حقا صدقہ ما بجاری داتا۔ جی، او۔ نو واجہ دلمراد چکرے اتکا بجاری ما دو پاچن داتا۔ جی، او۔ نو ما وتی گونڈو سیر کنگا ما ورا واجہ دلمراد کرا بلکہ ما پاچنے چیزے من اینگو آنگو مساعدہ کنگو۔ بالکل واجہ بلے آ ٹیم تو کو ما پاچن واجہ منا داتا راستی۔ راہ ٹیم پاچنے قیمہ بوتا 3000 کلدار، 2500 کلدار۔ ہاں۔ انو تو برو پڑیا پاچنے دور کا یا پاچنے پہ واجہ 50,000، 2 لاکھ روپے نو۔ ما کجا غریبی مطلب پاچن دو بوتو تو سورا۔ اچھا واجہ، آ ٹیما پسی 3-4 ہزار بیتا نا، ہاں۔ انی 50,000 سرینی، انی دو پسے لکھ کلدار، ما و کرائی لوگا نشتگیں، ما وانی حالات کمزور آں۔ بچا، آ چیز ذمہ دار من نہ نا، من پس داتا بیر کو منا پس بھی دیے دو نا۔ آ قیمت چیزا نو بچا، اشو وزانے، منا دو پس بھی دیے شما۔ آ حالات دگہ بیتگاں، آ ٹیما چیز ارزان بیتا، مہنگائی نہ بیتا، ہاں؟ بچاری واجہ انچو راہ اتکا، شما وتی پساں لوٹا۔ پساں من لوٹا۔ شما ٹیم بھی بدیے تے۔ مرچی نہ بھی باندا۔ منا پسا منا مرچی بدیے، دوئیں پاچنا کہ منی باندا سیرے۔ منا پس بھی نہیں، میں کرا ککڑ بھی نہیں، ہمیں وامدار ہمیں کہ لوگ کرا والا اتکا، سو بھی ٹکتا، مامو ٹکتا کو لوگا بستان پوچھتا۔ ہاں۔ کہ من منا مگین دی، انگشی واجہ چاہتا، نہ سرگا، نہیں، پیسہ چا ٹنگتا، کتا، پیرو۔ اے واجہ جدا نہیں۔ نہ، واجہ ما وتی پسا لوٹاں، چہ ما، میں زانے چے حالات کمزور ہیں۔ دگہ زانے ما، ما کن تو بلوچی مردمی۔ بلے۔ دگہ ما زانے چونے، گپ شے ما معاف کتگ تا۔ بلے ما اے وجہ معاف نہ کناں کہ بلوچی ہمیں بجاری پدا رسم ختم بی۔ ما ہمیں وجہ وتی پسا لوٹاں نا۔ واجہ رسم ما بستا سادگ رسم ختم بیتی۔ نا، ما زانا واجہ ہمیں بجاری پدا آستہ آستہ ہمیں بجاری سسٹم ختم بی نا۔ منی پتا حالا بجاری نہ گپتا، بلے ما نو مشتا میں بلوچی دودا ما داراں نا۔ من پسند بھی دیے جا۔ پٹانی اڈ مکان تو آئی نماسگے تی پیرو شریں مردمے بیتا۔ آ دگہ دوری بیتا، اے دگہ دوری۔ بابا۔ مردے بیتا۔ اجے نماسگ بس میں کران نے۔ مرضی والا وتے۔ اچھا، اے گپا مجا نا، ترندی مکا، منی پیرکش مارا پس داتا، ما وتی پساں لوٹاں۔ نہیں۔ تو چون پس نہ دیے؟ نہیں۔ واجہ زہر مگے، زہر مگے، و سلاکا من زانا، من آئی کار زانتے، ترا تو بنا تو سرپد نہ۔ ہما پس دیتی منو، تو باندا سلامتی بیا، مطلب وڑی کے شکو۔ ہاں۔ واجہ چکی، چہ سمجھداریں مردمے، کوان مردمے تو گھر میں عزت، من چوب نماسا، مردمے کے بڑے عزت ہے کا، پس پسو بلے اے وڑا؟ نہ، بڑا مشکل نہیں، آ واجہ من عزت کو تا، من نان و آپ، کار نہ رب کو تا، آٹھ جوان کو تو ما، آئے بوئے۔ ہاں۔ اللہ تو سلام، پریشان بو، واجہ بس پاس دے مدار، باندا بیا، باندا جا۔ او ٹیبا بیا۔ بس یار، بلے مہمان بلے، بلے۔ او منی پوشی گونڈوانی سیرے، بلے باندا ما الم کام نے پسند۔ گوما بلے۔ من رواں، من رواں کہ ادا دگہ یکی بجاری کماشا داتا۔ منی پیرکا دگریا بجاری داتا، من رواں پدا ما بجارا گراں، جمع کنگا آیاں نا۔ تئی نانا، بھائی نانا واگو۔ سیاد لوگ رو شب۔ بھائی نانا وا، تئی نانا وا۔ واجہ اجازت کا پسا تر پدا نہیں لوٹی۔ باندا واجہ کھایا باندا۔ انو خیر دو پیشے پس نہیں سے بلا باندا پس دے انشاءاللہ۔ پسا ایک کا واجہ بلے ہو۔ بھائی تو راوگا ہے۔ تو نیائے گو؟ تو برو میں پلا کھایا۔ بس یار، برو کھایا۔ واجہ پلا گپ گپ جنا۔ یار، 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 وش، وش۔ شریں مردم دست نہ کپت میں کرا بیارے۔ بچہ گندگا شرا بروبر ٹشا پشا۔ من از شم بجاری۔ تو باندا دیگه نام گئے، اے باندا تو انی کہتے ہیں۔ من سوچا دیگه، آ باندا کہ کہتے ہیں نا، ہاں۔ چا آ وتی پساں لوٹی۔ نی راہ یکے یا من شمارا گوشگایاں۔ ہاں، بدے بارے۔ چکہ جندوں گرم میں تب دے نا۔ ہاں۔ باند کا کہ بگو واجہ با ٹیکا گپتا، گرم ما جتا سائی داتا۔ ہاں، اے شریں پسوں بچہ شمے۔ ہاں، ارے، واہ۔ مردم راضی بی رو۔ تو یک تاوانی بکام۔ بلے۔ تو کہ روے اور باندا دو مردم دگہ بیار کو پرسے ماحولی بنائے بس نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وتا چی۔ ما روان نہیں آؤ، بلے باندا دو مردم بیار کو سے۔ دو آو، یکی تو سے، ما شما نندنے، کمو دستی داری مرد بیتی، ہمیں دا چرو مرد ٹائینے، اے ایڈیا کی شر رہے۔ شر نہیں؟ بشر بلے رہے۔ واجہ سا نہ کشا مرد نہ نشتا ہو۔ نہ، واجہ بے فکر اینا ہمیں تو جنے باکار گی۔ اے واجہ منا تو کمرہ ہی کنے؟ آوا کمرہ کنے نا۔ تو گرما جتا ٹھیکا گپتا شر۔ اے سی چالو کرے، ہمارے گھر کے کچھ۔ ما شما رانی اجازت کنا، مر روانہ ما باند کے سرسی پر کا۔ شر گڑا، شر، شر۔ السلام علیکم۔ سلام۔ جلال، اس سب ٹیٹ شما۔ خیر، شکر۔ اچھا، شما کو بندے مشورہ ہی کرا نا۔ اے مرد سرا کپتا یکے کہ منی پاچنا بدا، ما وقتی قصہ و کہانی شانی۔ جی ہاں۔ اے بس دائی کہ گنجائش وانے، ان کو جچکاری نی پاچن۔ ہاں۔ پاچن لکل دا۔ مرد ما یعنی کشتا ہی دیما ہو۔ ہاں۔ حقیقتا نہ مرتا، بزاں ما یہ کشیں۔ ہاں۔ شما بیائے تو بنندے کو دستی بدار، بزاں واجہ وفات کتا ہو۔ بس صحیح۔ چرے، برنے۔ صحیح۔ بیائے کو، بیائے کو۔ کیا کہتے شیطانی مردمی بھر کجے گی۔ قاسم جان، ہاں۔ مرچی کتب خانے آئے گے روچے۔ یہ وڑی کنگی ماما۔ ما ترا زی چے گو؟ شبار کمرہ یا۔ بریں گڑا۔ بارے مشی شو وفات تو بارے، بارے ٹیم ماجنے۔ اے سی چالو ہے؟ اے سی نہ تو برو۔ بارے مانگو۔ بارے، بارے۔ یک روچ رند۔ او مردم ہوں باز نشتہ منی، حالانکہ منی پس آورتگاں، اے درو من کلانچی دے گوڑے مردماں۔ چہ کلانچے برے آورتگاں، دگہ نیمگے منی پسی آورتگاں۔ مرچی من پسند ہاں۔ السلام علیکم۔ واجہ خیر، شما دست داشتا؟ واجہ متم خان، ہاں۔ کماشا یلہ دا۔ تو؟ قاسم چورا کو۔ بیتا یا پیما پس پسی کتا۔ مگری، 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 مگری۔ پس پسی کو مو؟ پس پس دا کہ سائی دا۔ اے شری چون مو من پسی گو نا من استے تر مرچی پسند دیاں۔ واجہ امروز ہیں، آئے کو رہو گئے۔ اللہ بنا ترا گھر ما جا، اٹیک کیا گئے، برا پس پسی کتا نماز سی گوشی چا، ادا چا نماز سی سر چست نبی واجہ۔ تئی انگا دو پساں، آ ساداری انسانی شو دنیا یلہ دا۔ پریشان مبی، امروز ہیں، دروگ آئے گئے۔ اچ کتب کان۔ سیا ما پس ایشی پس پس کتا۔ تو بیزار پسا انکا، انگا تو چکی برو۔ واجہ شما نشتگے ما رواں کمو۔ تو بنے، تو بنے، رواں، رواں، تو بنے، رواں، واجہ۔ رواں، رواں۔ رواں من تے کار استے۔ چائے بول نا۔ واجہ دستا مگری، ملنا ہے، واجہ مگری، مگری، دنیا مگری۔ پرواہ نہیں۔ واجہ بلے پس پس کو تو شو۔ پرواہ نہیں۔ پاچین پس، پاچین پس۔